جەمئىيەتكە ياشلارغا كەلگەندە بۇنىڭغا تەگىدىن قۇرۇپ چىقىمىز ئەمەسمۇ؟ تولا بار ۋە بىز ئېنى بىز كۆرمەيمىز دەپ، ئېنى ئېيتىمىز، ئېنى بىز كۆرمەيمىز. ئۇ بىزنى كۆرىدۇ. چۈنكى كۆرۈش بىز مەنىدىن بولغان بىر مەخلۇق بولغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭ ئىگىمىز بولغان بۇ مۇقەددەس زاتنىڭ زاتى ئالىيسىنى بىزنىڭ بۇ كۆزىمىزنىڭ ئاپپاراتى ئېنىڭ ئېلىشقا بەرداشلىق بېرەلمەيدۇ. ئېنىڭ گەپ يوق. ئۇ كۆرۈش مەنى سۈيىنى قانداق كۆرەلەيدۇ؟ ئاشۇ ئاللا پاك تۇرسا ئۇ زات. ئۇ پاك زات تۇرسا، سەن سۈيىنى كۆرىمەن دېسەڭ گەپ بولمايدۇ. بۇنىڭدا يەنە بىر قانۇنىيەت بار. پادىشاھ بىلەن پۇقرا، ھۈنەر بىلەن ھۈنەرنىڭ مەھسۇلاتى دەپ مانا ئىككى يول بىلەن يەنە بىر ئۇسۇل بىلەن ئالىمىز. ئادەتتە سەن خۇدانى كۆرۈشتىن بۇرۇن بىر دۆلەتنىڭ زۇڭلىسىنى كۆردۈڭمۇ؟ پادىشاھنى كۆردۈڭمۇ؟ ياق، كۆرمىدىم. سەن دېڭ شياۋفېڭنى كۆردۈڭمۇ؟ ياۋ جياڭنى كۆردۈڭمۇ؟ ئۆزى بىلەن كۆرۈشۈپ باقتىڭمۇ؟ ئەنە كۆرمەي تۇرۇپ بارلىقىنى نېمىشقا ئېتىراپ قىلىسەن؟ نېمىشقا ساڭا كۆرۈنمەيدۇ كېلىپ ما يەرگە؟ پادىشاھ ئۇ. پۇقرا كۆرۈنۈپ يۈرمەيدۇ. خۇدا پادىشاھلارنىڭ پادىشاھى، ئۇ كۆرۈنۈپ يۈرمەيدۇ. مۇناسىپ ئەمەس. پادىشاھلارنىڭ سۈپىتىگە مۇناسىپ ئەمەس. پادىشاھ ھېلى مۇشۇنداقتا ئەمدى كېلىپ، دېھقانچىلىق مەيدانلىرىغا بېرىپ، ھەممە يەر بازارلىرىدا سومكىسىنى كۆتۈرۈپ يۈرسۇن، ئائىلە-ئائىلە كېلىشكە مۇناسىپ ئەمەس. شۇنداقمۇ؟ پادىشاھ دېگەن ئۆزىنىڭ شۇ نېمىسى، پايتەختى تۇرىدۇ. بۇ بىر خىل يول. ئىككىنچى بىر يول ھۈنەر بىلەن ھۈنەرنىڭ مەھسۇلاتى، ھۈنەرۋەننىڭ مەھسۇلاتى، ھۈنەرنىڭ مەھسۇلاتى ئوتتۇرىسىدىكى مەسىلە. بىر ماشىنىچى چاپاننى تىكىۋاتقان بولسا، ماشىنىچى چاپاننى كۆرىدۇ، چاپان ماشىنىچىنى كۆرمەيدۇ. قانۇن. گەپ بولسا ئاينىقسىچى. بىز خۇدانىڭ ھۈنىرىنىڭ مەھسۇلاتى، خۇدا ئۇستىسى. شۇنداقمۇ؟ خۇدا مۇسەۋۋىر ئەمەسمۇ؟ مۇكەۋۋىن، شۇنداقمۇ؟ خۇدانىڭ سۈپىتى مۇكەۋۋىن، مۇسەۋۋىر. ئۇ خۇدا مۇسەۋۋىر، سۈرەت تارتقۇچى. ھە، بۇ نەرسىنى بوغۇزغۇچى بولغاندىكىن، نەرسە ياسالغان نەرسە، ياسىغۇچى ئۇستىنى كۆرمەيدىغان قانۇنىيەت. ئۈنئالغۇنى ياسىغان ئادەم ئۈنئالغۇنى كۆرۈپ ياسايدۇ، ئۈنئالغۇنى كۆرەلمەيدۇ. قانچىلىك خۇسۇسىيەتلىك بىر سانائەت بۇيۇمى بولۇپ كەتسە، ئۇ يەنە ئۆزىنىڭ ئۇستىسىنى كۆرەلمەيدۇ. ئۇ قانداق؟ ئۇمۇ كۆرسە، بۇمۇ كۆرسە ئوخشاش بولۇپ قالمامدۇ؟ گەپ بار ئۇنىڭدا، يولى بىلەن ماڭىسىز ئۇنى. يولى بار ئۇنىڭكى. ئۇ شىلاڭ، شىلاڭ، ئېشەكنىڭ تەرىقى ئالدىدا ئۆتكەندە شىلاڭغا بىر قەدەم قىژغىرىپ ئالدىغا ئۆتكەن گەپ بار، ئۇ يەردە جىڭىۋاتىدىغان. ئۇنداق گەپ، بىر قەدەم ئالدىغا ئۆتۈپ قالغانلىقى بىلەن ئېشەكنىڭ تەرىقى بارغۇ، بىلىسىزغۇ. كورلىدىمۇ شۇنداقلا ئېشەكنىڭ تەرىقى. شۇنداق. تۇغۇلغان شۇنداق شىلاڭ دەپ چىللىق ئېتىپلا، نېمىگە ئۆتۈۋالىدۇ ئەمدى. ئالدىغا بىردەم ئۆتۈپ باقىدۇ. ئاياغ كۆرۈپ يول تاپالماي يەنە، يەنە. ئاشۇ 10 مېتىر يا ئۆتىدۇ، يا ئۆتمەيدۇ. ھازىر دەرھال يېنىپ كېلىدۇ بۇ. شۇنداققۇ؟ خوش. تاپالماي يەنە ئانىغا موھتاج ئۇ. ئۇ بىر قەدەم ئېشەكنىڭ تەرىقىنىڭ ئالدىغا شىلاڭ دەپ بىر قەدەم ئۆتۈپ كەتكەنلىكى، ئۇ ئېشەكنىڭ تەرىقىنىڭ ئەمدى يول تېپىپ مېڭىپ كەتكەنلىكى، ئانىسىنى يانداپ ئۆتۈپ كەتكەنلىكى، ئانىسى مۇسابىقىدە غەلىبە قىلىپ كەتكەنلىكىدىن دەلىل، دېرەك بەرمەيدۇ. خوش. ئاشۇ پۈتۈن تەھلىلنىڭ قىلىۋاتقىنى، تۈنۈگۈن تۇغۇلغان ئېشەكنىڭ تەھلىلى ئوخشاش. گەپ شۇ. بىر قەدەم شىلاڭ ئالدىغا ئۆتۈپ باققاندەك قىلغان بىلەن، ھە، بوۋاينى تاشلاپ قويغان بىلەن، ئالتە ياشلىق سىزنىڭ ئادەم. مانداق جىڭىۋاتىدىغان ئەركەك قوچقارغا ئوخشاش گەپ بار جەمئىيەتتە. چىققان يېرىڭىزگە كىرگۈزۈپ، ئاپىڭىزدىن تۇغۇلغانغا بىزار بولۇپ، ئاسمان يىراق، يەر قاتتىق بولۇپ قالغان گەپ بار يا. جىڭىۋاتىدىغان ئالتۇنغا ئوخشاش گەپ بار بۇ يەردە. مانىڭ گەپ قىلىۋېتىپ، مانىڭ قاتار ئاپتوماتنىڭ ئوقىدەك سوئالغا جاۋابنى بېرىۋېتىپ، ئەمدى ئىككىنچى باسقۇچتا سىزنى خۇداغا ئەڭكىۋېتىڭ. بىز سىزگە دەرھال كۆرسىتىپ قويىمىز. سىز جېنىڭىزنى كۆرسەتكەن ھامان بىز خۇدا سىزگە كۆرسىتىپ قويىمىز. ئەقىلنى كۆرسەتكەن ھامان بىز كۆرسىتىپ قويىمىز. ھاۋانى كۆرسەتكەن كۈنى ھازىر كۆرسىتىپ قويىمىز. سىز زادى مۇشۇ سىز ياساۋاتقان پۈتۈن دۇنيا نۇر دەۋرىگە قەدەم قويغان بۈگۈنكى كۈندىكى سانائەت مەھسۇلاتلىرى شۇ ئېنى كەشىپ قىلغان دوكتور، ئېنى كەشىپ قىلغان پروفېسسورنى كۆرەلەيدىغان دەرىجىگە يەتكەن كۈنى خۇدانى كۆرسىتىمىز. ئايروپىلان ئادەمنىڭ ئۈستىدىكى كۈچىنى كۆرمەيدۇ. ئايروپىلان، ئايروپىلان كەشىپ قىلغان ئادەمنى كۆرمەيدۇ. گەپ شۇ. ئانىڭدىن باشقا نېمە گەپ بار؟ تېلېۋىزور، تېلېۋىزورنى كەشىپ قىلغان ئادەمنى كۆرمەيدۇ. سىنالغۇ، سىنالغۇنى كەشىپ قىلغان ئادەمنى كۆرمەيدۇ. ئۇ ھۈنەرنىڭ مەھسۇلى، ئانى ياسىغان ئۇستا، ئوتتۇرا پەرق تاپاۋەت بولىدۇ. سىز ئەۋۋەل، سىز ئاي، ئادەمنى كۆرۈپ، نېرىسىنى كۆرسە ئۈركۈپ كېتىدىغان ماشىنا بىر ياساپ بېقىڭ. شۇنداق قىلدىمۇ؟ گەپنى ما يەردىن باشلىساق بولا؟ ھە؟ ئۇ خۇدانى كۆرىمەن دېمەي ئەۋۋەل. ماندا يول بار ئۇنىڭدا. ئۇ ئەسەر مۇئەسسىرگە دەلىل دېگەن گەپ بار، قانۇنىيەت، ھەممە ئادەم مۇتتەپىق، مۇتتەپەقۇن ئەلەيھ دەيمىز، ئىجما، ھەممە ئادەم بىرلىككە كەلگەن دۇنيا. ئەسەر مۇئەسسىرگە دەلىل قانۇنىيەت ئۇ. ھېچقانداق ئادەم بۇنىڭدا ئىنكار قىلماي ھۆددىسىدىن چىقالمايدۇ. بىر يەردە بىر نەرسىنى كۆرسە، ئادەتتە مەسىلەن، بىز مۇشۇ يەردىن كورلىدىن يولغا چىقتۇق دەيلى. ئاشۇ ما يەردىن چىقىپ، شەھەردىن تا غېڭ سايلىققا چىقساق، بىر چوڭ تىپتىكى بىر بىنا تۇرسا، پۈتۈن ئەتراپلىرى ھەممىسى ئەينەكتىن ناھايىتى ھەشەمەتلىك. ئېنىڭدا خىلمۇ خىل ئۆسۈملۈك، تۈرلۈك-تۈرلۈك مېۋە، تۈرلۈك-تۈرلۈك كۆكتاتلار بار. شۇنداقمۇ؟ شۇ ھەممىسى شۇنىڭ ئىچىدە بىر چىراغ مۇشۇنداق ئايلىنىپ يۈرۈپ، ئېنى ئىسسىتىپ تۇرۇپتۇ. شۇ قۇرۇلۇشنىڭ ئىچىدە. شۇ قۇرۇلۇشنىڭ ئىچىدە ئاپتوماتىك ھالەتتە قايسى كۆكتات، قايسى مېۋە-چېۋە، قايسى زىرائەتكە سۇ لازىم بولسا، ئاپتوماتىك ھالەتتە شۇنىڭ ئۇدۇلىغا كېلىپ يامغۇر ياغىپ بېرىپ، سۇ چۈشۈرۈپ تۇرۇپ ھاۋا بوشلۇقىدىن. ئاشۇنى شۇنداق كۆرگەندىن كېيىن شۇنداق تۇتۇپ، چاڭغا دەپ يەردە بىزنى ئۇرىمىز. يا، مۇشۇنچىۋالا ئادەم يوق تۇرۇپ، مۇشۇنىڭ ئىچىدە مۇشۇنداق ئاپتوماتىك ئىچكىلاشتۇرۇۋېتىپتۇ، لېكىن ئۇستىكەن جۇما. دەيمىزمۇ يا؟ بۇنى ئادەم كۆرمىگەندىن كېيىن، بۇنى ياسىغان ئۇستا كۆرمىگەندىن كېيىن، ئاشۇ شامالىيۇ، يامغۇريۇ، ئاسمانى، زېمىنى، كۈنى، ئاي، بىۋۇلا مۇشۇنداق بىر نەرسىنى تەبىئەتنىڭ قانۇنى بويىچە قورۇلۇش چىقىپتۇ دەيمىزمۇ؟ گەپ بار ئۇنىڭدا.